ماڻهو مارائيندي، خون ڪرائيندي، ڳوٺ سڄي کي تون باهيون ڏيارائيندي، کڻائيندي هٿيار جي دل ٻئي سان لڳائيندي. ڀلي ڪڏهن ملندينء، ٽائيم ٽيبل ڏي. ٽائيم الا پاڻ گهڙي وٺ، باقي ٽيبل وڃي هوٽل تان چورائي اچ. اسان وڏا خودي ماڻهو، مان نيراني خون ڪندو آهيان، نيراني. هن عمر ۾ ڪڏهن ڪتي ماري اٿئي؟ ڪيڏو ته مينهن ٿو وسي ڙي جاني منهنجو مينهن ۾ پيو. جوڳي ڳوٺ ۾ پنڻ آيو آ، اسان وارا ڇورا جوڳي هٿ ڏس. فلاڻي هنڌ منهنجي شادي ٿيندي. ڏسي لوٽ موڪلي موڪلي پڻس کي پنڻ جهڙو ڪري. جوڳي. ڀائو اڄ گرمي ڏسو ٿا قهر جي آ. ها يار صفا ساهه ٿو نڪري. ڀائو مان ته وڃان ٿو حيدرآباد پلاٽ ورتو آ الله مالڪ آ هن روز جي آزار مڇرن ڏچي کان خدا جان ڇڏائيندو مان ته لڏيو ٿو وڃان. ڇا تعريف ڪيان تنهنجي نيڻن جي. تو مان ڌپ اچي ٿي ڇيڻن جي. ڏيڙها ويا منهنجا وسي، سور ويا سڀئي رسي. هر هڪ ماڻهو چيو گڏ اسان کي ڏسي. جوڙي ڀلي آ جوڙي. توکي چم تون اسان کي وجهائيندو جهولا جھڙو ڳچي ۾. سر يي جو اليڪشن هو رهي هين. ابو اسان کي خبر نه پوندو آ اليڪشن بليڪشن جو ڇو اسان کي انهي لعنت سان ته مان پڄي پوندو مان خبر آ نه انهي کي. سهڻو دلبر ڀلو، گاڏي ۽ گهر ڀلو، معشوق به ٿا ملوڪ رکون. اسان ٿا اهي بدپيش. اڇا مائي ڇٻي جيڪو توهان جو نالو آهي اهو ڪنهن رکيو آهي توهان تي؟ هيء مائي ڇٻي منهنجو ديڳڙيء نالو رکيو. ديڳڙي؟ اسان جي ماسي هوندي هئي وڏي. ان جو نالو ديڳڙي هيو؟ ها ان منهنجو نالو ڇٻي رکيو. توهان جي والد صاحب جو نالو ڇا آهي؟ ان جو نالو ڪپڪيرو. اسان سڀئي ٿانون تي. ادا ايڏي گرمي ۾ ڏينهن منجهند جو تون ڪنهن جي انتظار ۾ بيٺو آهين؟ او اڄ رٺل منهنجا پيارا منهنجي اڱڻ ڇا وچل ڪڍي رنج ۽ رسا مان ڇا ڪرڻ ڇا وچل. بابا سهڻا تنهنجو سينگار، تنهنجي ڳچيء ۾ سونو هار، منهنجو يار بلي بلي، او بلي بلي بلي. ڇا گهر کٽي ويو تنهن کي لک لک مبارڪون چيڪو زردار کٽي ويو تنهن کي لک لک مبارڪون. محمد بخش مهر کٽي ويو چيڪو سردار. ناهي قسمت تي ڪا ميار هان غريباڻو ٻار ڀلا ڀلا دوست منهنجا. سي اهو جوڙو جاني پائي ايندس، اڇو وڳو يا ڪارو وڳو، جيڪو مون کي پرين پيارو لڳو. روشن خان، غريبن جي سردارن سان ياري ٺهندي ڪانهي. دادن جي سيني ۾ سرڪش دل آ. جيڪا ڪنهن جي به سهاري يا ياريء جي محتاج نه. چيومانس، ڀائر ڇڏيم، ڀائٽيا ڇڏيم، هاڻي سڄڻ ڏي صلاح. چئي، جيسين پئسو اٿئي پاند ۾، تيسين توسان آهي ٺاهه. نه ته ڀريو وهي ٿو واهه، وڃي ڪلٽيون ڏي قمبراڻي چئي. السلام عليڪم مين هون سول انجنيئر مجھ سي گهر بنائيي ايڪ مهينا زندگي پائيي آئيي گهر بنائيي ايڪ مهينا زندگي پائيي اس ڪي بعد آپ ڪا گهر گر جائي گا نا رهين گي آپ نا رهي گا آپ. گهم ڦر ته لڳئي واء نئون يار ڪيو آ. ڀلي دل ۾ هجئي گهاء نئون يار ڪيو آ. ڪالهه هڪڙو سهڻو ماڻهو سنگت رکي ويو. او مڙئي سان مولائين جو ڇڪو لڳي ويو. مڙئي سان مولائين جو ڇڪو. تنهنجو هجي ساٿ پو موڪل سڀ کي او پرين پنهنجي جوڙيء جيان پارت رب کي او جاني پنهنجي جوڙيء جيان پارت رب کي. جهلي دٻ عاشق پٽ جهلي دٻ، هاڻي جهلي دٻ عاشق پٽ جهلي دٻ، او پهريون عاشق سڏائين پيو.